نفرانی که در فدراسیون روسیه شهری مسکو قرار دارند و اگر از درد دندان اذیت میکشند پس با رقم های روی اکران مراجعه نمایید به همه نمود درد دندان معالجه میسازند از نام یوریستیجه مراجعه کنین سکیتکتون میکنند استوماتولوژی برادران تاجیک در شهری مسکو Ассалому алейкум ба ҳар як нафаре ки айни ҳол навори моро тамошо карда истодааст. Навори имрӯзаи мо ахборотҳои нави имрӯза ва баъдан саволҳое ки равон кардагӣ будем ба саволотон ҷавоб мегардонем. Бо диққат то охири навора тамошо кунед. Аввалин ахбороти мо оиди суханронии президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар бобати кам сафар кардани шаҳрвандони ҷумҳурии Тоҷикистон ба Федератсияи Россия ва зиёд шудани корхонаҳо вақтҳои охир дар ҷумҳурии Тоҷикистон ва инчунин дар суханронӣ боз табрикоти шаҳрвандони ҷумҳурии Тоҷикистон барои иди Наврӯз ва аз мушкилотҳои сол хушдор кардани шаҳрвандони тоҷик. Салом дӯстон, сарпараси шабакаи мо ширкати дорувори даво мебошад. Ширкати даво ба шумо доруҳои бо сифати баланд аз давлатҳои арабӣ ва Туркия пешниҳод месозад. Минакси дил барои баровардани риш ва мӯи сар мебошад. Самюн ван бошад барои иштиҳо омадан ва барои вазн гирифтан мебошад. Эпимедиум неопаста барои зиёд кардани қувваи мардинагӣ. ва дигар доруҳои гиёҳӣ шумо метавонед аз ширкати дорувории даво дарёфт созед. Дастсафка ба ҳама шаҳрҳои Федератсияи Россия карда мешавад. Рақамҳо дар рӯи экран. Суроғаи ширкати даво дар шаҳри Москва, кӯчаи Складочная, дом 1, строение 18, подъезди 8 ва ошёнаи 4. Бо ширкати дорувории даво бошед. Эмомалӣ Раҳмон, раиси ҷумҳурии Тоҷикистон, бо нашри як паём мардуми кишвару ҳамватанони берунмарзиро бо Наврӯзи байналмилалӣ шодбош гуфта, инчунин аз мушкилоти сол хушдор намуд. Раиси ҷумҳур зикр намуд ки ҳавзаи тамаддунии Наврӯз дар тӯли таърихи дуру дароз мавҷудияти он қаламрави минтақаҳои мухталифро фаро гирифта, фарҳанги халқу миллатҳои гуногуни оламро рангорангу ғанӣ гардонидааст ва беҳуда нест ки мардуми дунё ҳамдигарро бо ибораи зебои тоҷикии Наврӯз муборак таҳният мегӯянд, изҳор дошт президенти ҷумҳурии Тоҷикистон дар суханронии худ. Ва инчунин президенти ҷумҳурии Тоҷикистон дар рафти суханронӣ қайд намуд ки тӯли 7 соли охир дар ҷумҳурии Тоҷикистон беш аз 1 миллион корхонаҳои нав таъсис дода шуд, ҳамчунин аз ҷониби соҳибкорони ҷумҳурии Тоҷикистон, ки 60% коҳиш ёфт рафтани шаҳрвандони ҷумҳурии Тоҷикистон ба Федератсияи Россия дар тӯли 7 соли охир. Ҳамчунин раиси ҷумҳур дар суханронии худ хитоб намуд, ба мардум афзуд: «Мо ва шумо ҳаргиз фаромӯш накунем, ки давлати соҳиби ихтиёр ва ватани соҳиби истиқлол дорем, яъне ватан аз мост ва бурду бохташ низ аз мост». Ба ҳамин хотир, бародарони азиз, вақте ки ҳамин сухана ҳамчун ма шахсан худам хондум ва фикр кардам, як ҳиссиёти нави ватандӯстӣ бо дар дохилам зиёдтар шид. Чӣ гуфтанем ҷавоно, ҳама каса бояд мо ва шумо ватандӯст бошем ва баҳри ватанмон хизмат кунем, то ки оянда ватан аз мо ва шумо ҷавонҳо вобастагӣ дора, пешравиш ва ободиш. Ҳар яки мо ва шумо агар каме ҳам боша саҳми худмона баҳри пешрафти ватан бигзорем, боз аз ида зиёдтар обод ва пешрафттар дар рӯи дунё мегарда. Ахбороти навбатии мо оиди аъзои комиссияе ки аз Федератсияи Россия ба ҷумҳурии Тоҷикистон барои проверка омадагӣ буд, яъне ки бемориро проверка кардан, аз ташхис гузаронданд ва мо ду рӯз пеш тақрибан ба шумо видео карда гуфтем ки то ҳол идома кардаи проверкашон аз рӯзи 16 март шурӯъ шидагӣ буд, ҳаму аъзои комиссия омадагӣ буданд, вале хушбахтона айни ҳол бозгашт карданд ҳамун аъзои комиссия ба Федератсияи Россия. Алакай ташхисшон ба анҷом расид ва хурсандона шоду шодбош гуфта аз ҷумҳурии Тоҷикистон берун баромаданд. Ва инчунин аъзои комиссия дар ҳузури намояндаи Созмони Ҷаҳонии Беҳдошт ба фаъолиятҳои пизишкони тоҷик баҳои баланд доданд, ба хусус ба корҳои ташкили лабораторӣ афзуданд. Аз нигоҳи онҳо чораҳои зидди эпидемикӣ, ки дар Тоҷикистон дар замони беморӣ гирифтааст, меъёрӣ буда дар сатҳи баланд роҳандозӣ шуданд. Аз ин хотир ин кишвар дар мубориза ба беморӣ муваффақ будааст, гуфтанд дар хабарнома аъзои комиссия.
هیئت از اینستیتوت تحقیقاتی زیدی وبای روسیه میکروبی خدمات فدرالی نظارتی حفظ حقوق استعمال کنندگان و حفظ اجتماعی اهالی فدراسیون روسیه که روز 16 مرد به دوشنبه آمده بودند صبح امروز بازگشت کردند. هدف این سفر تقویت همکاری ها بین روسیه و وزارت تندرستی جمهوری تاجیکستان با مقصد تحکیم نیکو احوالی سانیتاری و اپیدمیکی اهالی دو کشور ارزیابی شد. وزیر مهنت جمهوری تاجیکستان چند روز پیش قبل شیرین امانزاده قید کرده بود که برای پرورکا از فدراسیون روسیه به جمهوری تاجیکستان میآیند و بعدن از بازگشت کردن به فدراسیون روسیه با عقیده میآیند که ورود شهروندان تاجیکا به فدراسیون روسیه آزادانه اجازه بدهند. با فرستادن یک کمیسیای با صلاحیت و از نظر گذرانیدن وضعیت مسئله ورود شهروندان تاجیکستان را بازنگری میکند، قید کرد وزیر مهنت جمهوری تاجیکستان شیرین امانزاده. و برادران عزیز، امیدوار هستیم که بعد تشخیص گذراندن کمیسیای فدراسیون روسیه به یک خلاصه، یعنی به یک عقیده میآیند، ورود شهروندان را به داخل دولت یکدیگرش اجازت میتیند. امیدوار هستیم که روزهای نزدیک با سبب انا همین آمدن ایا خداوند نیز بخواهد کشاده میشوند، پروازها برقرار میشوند و مرزهای زمینی را نیز کشاده میشوند. اکنون میگذاریم به قسم خواندن کامنتاری ها، گوش کنین. جلالالدین بایمتوف نویسه: برای چی 4 بار سوال میتن؟ این اما با نفهمیدم، همی سوالا با کوچگی جواب ته، هیچکه دلگیر نمیشود. برادر، با فکرم که من در برنامه هم با لحجه کوچگی گپ میزنم، ادبی گپ نزدم و بعدن که با نفهمیدی پروبلم ای من است که در 4 بار تو نفهمیده باشی، چون که این همی بار سوم یا چهارم بار که من جواب دادیستم این پروبلم ایتا خوبش یگان کس دیگر گوش کی یا یگان کس دیگر سوال بده بفهمونتا. جلیلوف حکم الدین نویسه: کو یک ویدیو کن در باره پروازهای دوشنبه الماتا. در باره پروازهای دوشنبه الماتا ویدیو کردگی بودم با فکرم یگان یا هفته پیش، یگان اخباراتی نو کشید. انشالله ویدیوی آینده را در همین موضوع میکنیم، خبرهای نوشا به شما میرسونیم. عمر حاکمی نویسه: اکی ساربان صاف سودا تمام شید با دای رکلاما گذشتی تنجی. برای چی دای رکلاما گذشتم؟ برای کی این رکلاما شرکتی برادرای تاجیکای چم اوی کی یک ملت دیگر را دستگیری کنیم، یک ملت دیگر را رکلاما کنیم، شهروندی وطنی خودمونه و دستگیری کنیم، خوبتره که اون کار فعالیتش پیش میروه و ما نیز فایده خودمونه میبینیم. زیاویدین خالنظرف نویسه: قسم سوم کی میبرایه؟ قسم سوم کینو ممکن که با روزای یکمه، دری در با روزای یکمه میبرایه، نصیب باشه. مبارز واحدف نویسه: سلام علیکم اکا، ویدیوی دیروزه دا گفته بودی که روسویاتیا اجازت پروازهای دائمی را هوی کرد، کی انیق میشود روی خط رئیس؟ همان وقت انیق میشود که شرکت های هواپیمایی روسیه جدول شونه پیشنهاد کنند. او چیزی را که ما گفتیم در شما فهموندیم و با شرکت های تاجیکستان یگان علاقمندی و تعلق نداشت، عموم بگیریم به تاجیکستان یگان دخالت نداشت، برای همی ای تنها وابستگیش از جانب روسیه است. انمو روسویاتیای فدراسیون روسیه شرکت های اورالسکی اویالینیا سیبیر دیگر چندین همین شرکت هاش اجازت داد که به تاجیکستان شما برقرار شیدین همین شرکت ها، ولی در بابت روی خط ماندن او روسویاتیا یگان نقش نمی بازد، همو شرکت هایی را که اجازت دادگیه وای ها باید خچان روی خط رئیس ها را تیار کنن و پرواز کنی را شروع کنن به جمهوری تاجیکستان. زین الدین ایسای: سلام اکی ساربان، من در دوشنبه خدمت کردگیم سال 2018 به 2020 اکی چس پاترول میبرومدیم، شب در کوچه فایشه ها بسیار بدن، در تگی درخ لوی راه فایشگیش هم میکرد، همینا را یگان کار کنن این کاراشان پشیمان شوند. البته که اینا را قانونگذاری جمهوری تاجیکستان مطابق کدکسی حقوق ویرانکنی معموری با جوابگری معموری میکشند. هر یک شخصیتی که به این گونه کردارها دست میزنند البته در نزد قانون جواب میتیند. اسلام و قرآن نویسته: السلام علیکم برادر، در باره جدا کردن عقد نکاح معلومات میدودین، چند مهلت میکشد؟ جدا شوی اگر به فرزند باشی با جریمش هم بگیم برادر، تشکر. در حالتی که شما به فرزند هستین و اگر زن شما حامله‌دار نباشه به شما مهلت میتین به روزیگی هر دو طرف ها تا 3 ماه. پس از 3 ماه که
بعدی عریضه نویسیتان شما باز به سود آمدین و هر دتان در همی فکر عقیده تا حال قرار داشته باشین، عقد نکاح شما جدا کرده می شود و از نظر قانون برای بیکار کردن زکس یگان مو جریمه نمیکنن، نه مرد جریمه میکنن نه زن. و دل خواه مثال میگیریم، اگر و هیچ کس مجبور کرده نمیتونه که ته جریمه بسپار برای که ته زن جدا شدی، برای که برای زندگی ویران شدن یگان چیز سبب می شود، با خواهش خچان و یا جدا می شوند از یک دیگریش، این یگان مو جریمه نداره برادر. سهراب دولتوف نویسه: سلام علیک اکی سرمان، من یک مخلص شما بخشش بسیار نویسم. من شهروندی ولایت ختلان، من یک زمین 10 سال شد استفاده میبرم، یعنی نلاکشم می سپارم. یک ادمی دیگر آمده میگه که این زمین ما های دعوا کرده است، مرا در سود داده. من حق دارم که زمین ما دعوا کنم، التماس جواب بده. من خودم در غریبی در تاجیکستان مده پرابلم شده، بخشش بسیار نویسم. رحمت کلان زنده باشی برادرانم، خداوند شما را نگهبان باشه همه غریبا. و برادر عزیز چی گفتنیم؟ آیدی ایه که کسی دیگر آمده ای میگه که زمینی ما های تره در سود داده دعوا کرده، در ایجا حجت تصدیق کننده و چی داره که تره در سود میتید؟ اگر در حقیقت صاحب زمین باشه و زمین در نام همو باشه، البته که وای کاری درست کردگی های با وسیطه سود میتونه که به یگان مشکلی زمین شب بازگش کرده بگیره. ولی ایجا حالت هایی میشون که مثال یگان کس دکومنت فالشیوی میکنه. انمی چیزها را شما باید از نظر گذرانی کنین، با سود شما را هم عریضه بنویسین که با شما اثبات کنن در حقیقت زمینی هوای ای را چی گونه اثبات میکنن؟ با وسیطه نتاریوس، از ارخیف نتاریوس شما حجت ها را برداشته میتونین با وسیطه سود، با وسیطه دعوا که در حقیقت انا همون نتریال نشیدگی های افارمید کردگی در نام همون شخصیت زمین یا که نه. علی جان آریپوف نویسه: اکا جان سلام علیکم، پیشکی رحمت، یک سوالم دا جواب دادی اکا، نغز نفهمیدم اکا، دختری 17 ساله را از مکتب برارم توی شوام جوابگری دارد؟ دختری 17 ساله با فکرم که خودش علاقه سینف 11 را بود میکنه و برای توی کردن تو باید اجازت بگیری. چه اجازت میگیری؟ وقتی که دختر در شرایط تنگی قرار داره، وضعیت آیلویشان کم بیزاعت های و شرایط ندارن و تو به سود عریضه می نویسی که امی دختر در شرایطی در سطح پس قرار دارن و من می خواهم که به همسری قبولش کنم. در این حالت اگر که سود اجازت بتیه، قانون گذاری اجازت بتیه، حالت ها را نگاه کرده، حل نامه که براورد، تو می تونی که از 17 سالگی بزنی بگیری همون شخصیت ها. رستم نویسته: گناد مکنیه اکی سارمون، میشه و خیلی سوزای اولی مردم فقط در یوتیوب های رها رجده داره، شما باشین فقط فیلم میگین. دو بار سوال نویشتم جواب ندادی، همیشه بخوان بشنوم، رحمت برای خواندنت اکا پشکی. خیلی ما گفتی خودت گناد میکنیم یا که نمیکنیم، برادر چیز تنها خدا میدونه و ما خدا میدونم، یگان تایت نمیدونی. و او کسایی که همه موضوع های مرا در یگان جای دیگر هم خواندگی هن و یا که به فهمیش و به سوادی خودشان میدونن این چیزا را، انا همون شخصیت ها را میدونن که من راست میگم یا دروغ میگم. غایب نظرف نویسه: سلام علیکم اکی ساربان، چند بار می نویسم جواب نمیتین، شما گفتین که فیلم دو سریه می شود تمام، این فیلم با دوام دارک و جواب بتین. برادر عزیز، از سبب که ما نتانیستیم همون را در دیم سریهش به انجام برسانیم، یعنی که وقت ما تنگی کرد، به همین خاطر ما در 20 چند مینوتش همون را قد گردانیدیم. سه قسم می شود بود می شود، سه قسمش علاقه قریب که تیاره روزهای نزدیک پیشنهادتان می گردانیم و در سیم قسم بود میشه و دیگه دوام نداره. یک کسی دیگه نویسه: یک ده بارشید سوال دادستم، میشه و ماهی مایده برم رسیه قطی دخترکم 8 ماهه پیشی شوهرم. ماهی مایده که اگر پروزو کشده شدن میتونی، حتی کشده نشون اگر نمیتونی. طلبشا حمیدزاده نویسه: سلام علیکم اکی سربون، یکم کورسو را خدمت میبرن؟ در حالی که دانشگاه میخونه خدمت هم نمیبرن، بعد که بود میکنین دانشگاه ها، بعد ای بود کردن تون میرین یک سال خدمت میکنین. برادران عزیز، ویدیو مونا جنبس میکنیم، برنامه های نوی ما را انتظار باشین. یگان سوال دیگه داشته باشین، اگر میتونین در اینستاگرام ما پادپیسات کنین و سوال های خودتون روان کنین. در کانال یوریست جی ابونه شیدن فراموش نمیکنیم. خداوند همه ما و شما را نگهبان باشه تا برنامه های نو.